Yo, this is a parallel bal di seba. Oh, pa mil masjid ki jo Salim Lala ta, oh Rukhan bhai ta, dwar ta payak min ban dale ko. Eh, eh da Khaybar Pakhtunkhwa. Kur da baram sho malg da maghulu jang da gharas sho nang da kaglo د وخت خوشاله په غره کې کېناست اوس لارې ساره د چا ښاغلو خیبر ستوریا پڑکوا ها زلا اکڑا توری تیرے زور شولی تخپلا رنا اکڑا سور کم کا اے خیبر ستوریا پڑکوا ها زلا اکڑا توری تیرے زور شولی تخپلا رنا اکڑا توری تیرے زور شولی تخپلا رنا اکڑا دادا ہے وات سروینا مینا غواڑی ننگ غواڑی دادا پختن لیتا بر پت غواڑی غرزنگ غواڑی گزاد باگرام وینا نوی ولولا غواڑی برادا ببر غرونا نوی فیصل غواڑی لوی باسین شور غواڑی جگ ملکن اور غواڑی دا پختن خوا کور غواڑی تس نس پختن رور غواڑی دا دا ہے وسر وینا مینا غواڑی ننگ غواڑی دا دا پختن لوی تبر پت غواڑی غرزنگ غواڑی دارن لخکر غواڑی دارن جرگ غواڑی خپل رور ولی غواڑی لویا مرکا غواڑی ننگ دا خوشحال خان غواڑی ہٹ دا ویمل خان غواڑی زور دا احمد شاہ غواڑی روح دا میرویس خان غواڑی دا ہیواز سروینا مینا غواڑی ننگ غواڑی داد پختن ساوینا پت غواڑی غرزنگ غواڑی وقت آشنا غر نبیا غگ دا باچا خان غواڑی لویو و چگ زویونا غگ دا سمت خان غواڑی ما غواڑی او تا غواڑی زر شستا بیا غواڑی اے بخیبر ستوریا پڑک وہا زلا اکلا اے دخیبر ستوریا پڑک وہا زلا اکلا توری تیری زور شلی تخ پلا رنا اکلا توری تیری زور شلی تخ پلا رنا